استاد، چار دانہ برگر بجا مرگے۔ خالی چار دانہ برگر مرگے لوٹی، دی ہچ نہ لوٹی ترا؟ نوشا نوشا بھائی۔ لوگ رہتے ہیں یار یہاں پر۔ سالا تم کو پاگل کتے کا گاڑی اٹھا کے لے جائے گا، بتا رہے ہیں۔ ہیلو۔ سلام علیکم حاجی، جوڑ ئے، وش ئے، زرنگ ئے؟ وعلیکم سلام واجہ، وعلیکم سلام۔ وش اتکے، وش اتکے۔ حاجی مبارک بات ئے، اللہ تعالی قبول کش۔ خیر مبارک، خیر مبارک۔ انشاءاللہ شما بھی نصیب بی۔ انشاءاللہ۔ در خدمت حاجی۔ واجہ زحمت کش، منا چار دانہ نوشابہ خانوادہ بدے۔ جان۔ دیگہ دو روغن منا بدے۔ ہاں۔ 10 کلو شکر منا بدے۔ 20 کلو برنج منا بدے۔ چش۔ او ہمیشہ فعلاً کش من واسطہ جلدی کن۔ چش۔ زحمت کش، کار است من واجہ۔ حاجی، من یہ دے داں۔ ہاں، شاد واجہ۔ تو زحمت کش، حساب من یہ لحظہ بچار۔ چش واجہ۔ چش، چش۔ پیسرگیں حساب چا چچکا، گو ایشانی گو من بھی اور بچا چچکا۔ حاجی پیسرگیں تئی شش اں، گوشاں میں ہشت۔ ہشت بیتا؟ ہاں۔ او، من یہ چیز شمشتو، تو چے لکھتا من نام، چے یادداشت کتا؟ من عمران یادداشت۔ عمران، تو زحمت کش یک حاجی تو ہوری کا؟ چش۔ حاجی عمران۔ ہاں۔ حاجی، من لکھ دا، حاجی دا۔ چہ خط بجنا نا؟ فعلاً شا خط مجا، شا بھی یادداشت کنا۔ دوستان، صندلی خالی ہستے؟ بڑا میں دیما ہفتہ کھائے گا۔ کیسے کیسے لوگ رہتے ہیں یار یہاں پر۔ سالا تم کو پاگل کتے کا گاڑی اٹھا کے لے جائے گا، بتا رہے ہیں۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ دکان تئی واجہ؟ اے دکان، ہاؤ۔ اے مننگے۔ ہاؤ۔ آ ساختمان گندگے۔ ہاں۔ ساختمان مننگے۔ اے روبروئے ساختمان کہ آ گندگے۔ ہاؤ۔ اے مننگے۔ بلکہ سر دودان دکان دی کہ برز ساختمان جالا۔ درست ہے۔ اے بھی مننگے۔ دیم تئی گا؟ بلکہ سر دودان دکان ہست شیکے نہ بلاند۔ ہاں۔ آ بھی مننگے۔ دودان دکان زیبا شہر آ ما اجارہ داتگاں۔ ماشاءاللہ۔ شما واجہ؟ ما از ادارہ مالیات چہ اتکیں واجہ۔ کجا چہ اتکیں؟ ادارہ مالیات چہ۔ اے قسم کہ من دروغ بندگا، والا من ہچ نیستی تو کر من والا من کار قسم۔ تازہ دوار واتے کار سر من والا من دروغ بند۔ مشکل ہے نا، تو دروغ بندگے نہ بندگے، یہ ہمود ادارہ مالیات مشخص بی۔ من والا من تو برا ہمود بیا، ما جنے سسٹم، ما سسٹم جنے چارے، مشخص بی دیگہ نا۔ قسم کہ من دروغ بند والا من تو ہچ نیستی تو۔